خيرپور کا اہم خبر اما کہ خيرپور جي سول اسپتال ۾ ڊاڪٽرن جي مبينا غفلت سبب نينگري فوت ٿي وئي آهي. ڊاڪٽرن جي مبينا غفلت سبب چئن ورهن جي شاسيا فوت ٿي وئي آهي. وارس جو چوڻ آهي ته نينگري جو لاش گھر کڻائي وڃڻ لاءِ ايمبولنس نه ڏني وئي آهي. هنن چيو ته اسپتال جي بي حسي ڊاڪٽرن خلاف کيس داخل ڪري کين گرفتار ڪيو وڃي. افسوسناک خبر اوا کے ڈیوں پیا خیرپور کا خیرپور جی سول اسپتال میں ڈاکٹرن جی مبینہ غفلت سبب نیگری فوت تھی ہوئی ہے ڈاکٹرن جی مبینہ غفلت سبب چین ورے جی شازیہ فوت تھی ہوئی ہے جنت وارسن جو چوڑا ہے تے نیگری جو لاش گھر کھڑائے وجن لائے ایمبولنس نہ دینی وئی ہنن چھو تے اسپتال جی بے حسی ڈاکٹرن خلاف کیس داخل کرے کھین گرفتار کیو ونی ان حوالے سے ودیک تفصیل ہیں دھرتی ٹی وی نیوز جو رپورٹر علی اکبر گوپانگ لائن تے موجود ہے جی کیا تفصیل ہیں سول اسپتال خیرپور میں ڈاکٹرن جی مبینہ غفلت سبب چار ورن جی نینگری فوت تھی ویا جڑے تے اسپتال انتظامیہ پارا ایمبولنس نہ ملن سبب وارس نینگری کے نینگری جو لاش رکشا تے گھر کھڑایا ان سلسلے میں فوتی نینگری شازیہ دے والد علی حسن سومر الزام مڑیو ہے تو دھی کے علاج لائے سول اسپتال آندے پر ڈاکٹرن جی غفلت سبب فوت تھی ہوئی جن جو لاش گھر کھڑائے ونن لائے ایمبولنس فراہم نہ کی ہوئی جن کرے لاش رکشا میں گھر کھڑایا سی ان ذمہ دار سرکاری اداروں کا گھر کئی تو سول اسپتال خیرپور جی بے حسی کندڑ ڈاکٹرن خلاف کیس داخل کرے کیس گرفتار کیا وے ٹھیک ہے علی اکبر بڑی مہربانی تفصیلات جلائے